يعلمنا على الصوت، يعني ما اعتقد قاعد اكلم نفسي حاليا. كيف حالك زانزا؟ الحمد لله تمام. ايه قاعد اكلم نفسي حاليا، مع نفسي ومع ماريو وسورا. من كان يتخيل يوم من الايام بنشوف ماريو يطاق مع سورا؟ هيا خذ لك. Nice. اوبا اوبا، يعني بدينا ماريو combos، up air up air. وحلو حلو ال shield من اكسوباز، طلع من ال situation بال roll، ممتاز مرة. Okay. اها. فاز، خسر من انسينور، خسر من انسينور فاشل. اوه nice down air. ايوه. زين زين فاشل، ايوه فاشل، ايوه قاعد اسمع نفسي. Nice down smash. اوه حلوة side B، مرة good awareness من ساتر انه يسوي side B عشان يدري انه قاعد يطيح ب fast fall او free fall، ف side B بدون ما يسوي له اي knockback يطيح لل blast zone بدون ما يصير اي شيء، لو طق اي شيء ثاني كان ممكن ما يموت. Okay. اوي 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 والله up airs up airs up air city forward air. سلام عليك يا ساتر. اوبا يا ال parries، والله ساتر مبدع. حلوة. حاليا متقدم فرق سقطتين ساتر. اعتقد اكسوباز الان لازم يجيب السكة ولا بيكون مشكلة بالنسبة له، خصوصا ان ماريو من الشخصيات اللي تسوي combos مرة عالي ال damage output حقها، وعنده combos و kill confirms و hit و sorry stray hits مرة قوية، ممكن تذبح سورا، وسورا من الشخصيات الخفيفة باللعبة هذه. خلينا نشوف تقدم الان فرق full two stocks من ساترن. Okay forward throw، راح ال blast zone، لا never mind، حسب سوى SD. قل انس ايش؟ نبي ايك. اوه okay تبي ايك، تبي four frame man. الجمهور مو انا. كينج زي ام الاسطورة. That's it، game 1 يروح لساترن. وش هذا؟ New version of Stream Deck يا كابتن، update later remind me later. 1-0 لساترن. ايش بك؟ Yay yay مرة فله. ينفع coaching بس الا انك تقول له يلعب دونكي كونج. العب دونكي كونج. قل له بتفوز ان شاء الله ما عليك. Okay انا العب ما ابغى. ابغى كروم، تبغون كروم يعلق؟ ما حد يبغى كروم يعلق كمان يعني. بيقول غوريلا و up throw لا بس اسطورة، امزح اسطورة كروم ما عليه. الحين بعطيك هذا بروح العب game. السلام عليكم ورحمة الله وبركاته. معاكم موزة وابو عقيل، المفروض يسمعنا الحين، يتكلم يسمعكم يعني ابو عقيل. ما عليه ابو عقيل، صوت دائما سمع ابو عقيل. سم ما عليك ما عليك، خلاني بايظ. ايش رايك؟ ما عليك ما عليك، ترى GG مرة واحدة مو مرتين. طيب سلام. ابشر. سورة مين يتكلم؟ ايش سم ما انت قول له ابو عقيلي هذه والله مشبوكه هي اصلا. والله ما ادري يعني. Okay الو، ما ادري والله ما تشتغل حقتك. قلت test. المايك. هنا properties هذه. okay. لا ثاني ضبطك. يا اخي اقسم مهندس وجاك spike بعد، ايش رايك؟ على طول اول ما ضبطنا المايك جاك spike. معليش. اول شيء السلام عليكم، كيف حالكم شات؟ عقيلي رجع من جديد بعد انقطاع دام ال cam. انقطاع في جامعه الامام، ما ادري كم، وفي كرف عظيم. المفروض عاد اكسبايز يفوز من ال stage حقه يعني، هذه الارض ارضه هو، مو بارض ماريو. صح منطقي. منطقي انا ولا يا مونكي؟ والله ما مونكي مو معنا صراحة. مو مركز مونكي. اقول هذه الارض حقت سورا، المفروض ماريو ما يفوز. اوب صح. في تصعيد، في تصعيد. في تصعيد. تصعيد غير مبرر. طيب واذا روشته ما ايش بتسوي؟ مالك مالك في IQ عند مجيد ما حد يعرف عنه. اوب. ايوه. حبه spike كذا يمدي. ما والله اتوقع يجي spike ولا ما يجي؟ والله يجي جيري، يجي كم تقييم دبه من 10؟ okay توني اشوفها. اسمعها قصدي. توك تسمعها؟ اسمع توني استرسلها الحين. عن جد ما سمعت مشكلة. زين ممتاز. اوف by accident dude. عادي عادي، اكسو يمديك. اكسو يمديك. احنا ما نشجع، احنا نعلم. بس يعني انت خليك محايد يعني. شوف قبل شوي كنا نمدح ساتر نقول يسوي spike. اي الحين صح. الحين حط عزز. نشوف comeback من اكسو. اكسو يمدي يعطيها المهارات الثلجيه. اصبر انا في spike جاي. قاعد اشم ريحه spike. والله قاعد اشمها. fireball ما توقف. okay اخي. ايوه دبه برا. لا هذا spike بالمعيار الثقيل. نشوف. ايوه بس ما بغى يموت. okay بيروش الحين. الحين اي ضربه مات؟ لا الحين يقدر يسوي deflect للبرق. ما ادري اذا بدي يسوي. اوه حلوة بس انه والله شجاع صراحة. جريء والله جريء. بشخ يلا يمدي. انا قاعد اعجز، قاعد اعجز من الحين والله. اكسو يستطيع شعره. side B. okay شعره توفى. لا والله توفى. اوه انقذه اتوقع. لا ما توفى. لا هو كان مسوي up B اصلا. لا بس يعني شو اسمه ما كان مسوي up B هناك. ما ادري وش السالفة. ما كان مسوي up B. طب عادي خلص ال game. ايه خلاص نشوف. okay طبعا احنا مساعد ال community. كفو. ايوه مات. لا سو up smash. في احتمال نشوف game كثير صراحة. كنت I'm frozen. I thought you just looked. مات والله ال game. والله ما بده يرجعها. اصبر. شو اسمه الكامات موقفه. ايه شوف معلقه. والله الكاميرات قفلت فجأة والله. مهندس كيوب تعال شوي. شو اسمه الكاميرات موقفه. عندنا مشكلة بالكاميرات، صرخت اكسو عطلت الكاميرات. مهندس كيوب جانا يساعد. معكم الكاميرات مع شو اسمه مع الصرخة حقته. حقته والله وقف الكاميرا خافت والله. اعطته break. كفو يا اخي عزز له يا اخي، نعزز بعض من اول حنا. شوف انا عادي انا اعزز لك يوم ويوم ضدك عادي، انا انسان محايد. الله اعلم. اخ معي زميلي انا عقيلي. اسمه كريم؟ اسمه كريم تركي العقيلي من الدرعية. مو لازم اسم ثلاثي بس يعني ال tag حقك. ال tag عقيلي 1. عقيلي 1. okay معي عقيلي 1 معكم مونكي. منشي. والله الصرخة اتوقع يعني قلبت الموجه حقت ال set كله. ينفع هاكي ملكي ولا لا؟ ها؟ ينفع هاكي ملكي؟ افسخ السماعة طيب. Okay. خليك معلقها هنا برقبها. كذا يعني. ايه كذا يعني. ما انت بسامع طول ال game. كنت اقول كانه هاكي ملكي. برضه ما فهمت. ما تابعت ون بيس مشكلتك. لا ما تابعت. احب نفسي انا. معليش والله. طيب. اوه سورا بادئ بداية جريئة. الماتش هذا يخسر ماريو. احس اصبر خلينا نعدل هذا صح. سورا شخصية safe. 1-1 الحين. سورا safe بس يعني خفيف مرة. اي بس المشكلة مع ال range. ماريو يعني ال range عنده تعبان، ما عنده ذيك السرعة، عنده SD. خلينا نشوف يمكن ماريو بيعطيه spike الحين. اوه يمه الحافة. والله الماتش هذا لازم تلعبه بصوت يعني. ما مرة سرعة. طمع. سرعة ضد شخصية مثلا top tier او safe لكن ضد ماريو ال safe مرة. جاب والله الصراحة. هذا مو up smash. لا up tilt up tilt حقت ذا حلو صراحة. Okay حلو reverse الصراحة اول مرة. ابي بطرانه ترى. شكل لاعب كمان في مشكلة اظن ولا ما في ماريو ضد floaties يقدر يسوي combos افضل ولا؟ لا المفروض انه اصعب لان floaties وسلام. Okay واحدة بواحدة. اهم شيء رسالة توصل رسالة للخصم الصراحة. خش من بيروح لل losers bracket. صالح بساتر ابدا مو مبسوط على الماتش هذا. اشوف وضعه فيه كمية استعجال شوي. بصراحة يعني اكسو قاعد يلعب. هذا شكله Okay. DI سيء جدا سيء. لا صعب خفيف. اتوقع DI سورا خفيف. سيء اتوقع. سورا خفيف اصلا. خفيف okay بس مو على البركة. تسوي interview معي؟ ها؟ ليش معلقه الماء؟ اي والله صح ليش معلقه؟ كانت مصلحة. معلقه بالكاميرات. اصبر وين ها؟ اضغط عليه مرتين بعدين deactivate بعدين activate. طيب ليش كذا كل شوي؟ تصير يعني كل دقيقتين كل 3 دقائق خلاص. اسحب عليها. Okay. يعني ناديني. اي. اذا قررت انك تسحب عليها ناديني. طيب okay. والله good. Okay زميلنا مونكي.